توکي راتو رات اسٽار ٺهڻو اٿئي. ها ۽ مون کي خبر به آ اهو ڪيئن ٿيندو. بس ٽڪ ٽوڪ تي هڪڙو ويڊيو ٺاهڻو آ ٿورو هلڻو ڊلڻو آ. ڪوئي مغز هلائڻ جي ضرور ڪانهي ڪا. بس هڪڙو ويڊيو ٺاهڻو آ چڍي لاهڻي آ شرٽ لاهڻي آ بس ٿي ويو. توهان کي ڇا وڻندو آ يوٽيوب ڪي نه ٽڪ ٽوڪ ڇا تي ويڊيو ٺاهيندا آهيو. ڏس دوست سڀن کان پهرين ته هنن جي ڪوئي ڪمپيريزن ڪانهي ڪا ۽ اگر توکي ڪمپيريزن ڪرڻي ئي آ ته يوٽيوب پڻهين آ ۽ ٽڪ ٽوڪ ان جي ٻار جو ڦاٽل کيسو آ. جنهن ۾ تون ڪائي به شيء وجهندين ته هيٺان کان وهي ويندئي، هيٺ ڪري پوندئي، سمجهين؟ يار ماڻهو الائي ڪٿان ڪٿان کان ٿا اچي وڃن پيا، ٽڪ ٽوڪ ٿا ٺاهين پيا، راتو رات اسٽار ٿا ٺهي وڃن پيا. اسان ايڏي محنت ٿا ڪيون، ويڊيو ٿا ٺاهيون پيا، هو ڏس ڀاڳو بيٺو اٿئي، ٽڪ ٽوڪ ٿو ٺاهي پيو. مون کي ته هيء ڳالهه سمجهه ۾ نٿي اچي، اسان يوٽيوبر ايڏي محنت ٿا ڪيون، ويڊيو ٿا ٺاهيون، پر اڳيان نٿا وڌي سگهون، اورو ڀاڳا اڳيان وڌي ٿا وڃن پيا. مان ته هاڻي آتم هتيا ڪندم گهر وڃي ڪري بس. مون کي خالي هڪ شيء پڇڻي آ توهان کان ڪي توهان ٽڪ ٽاڪ ۾ ايڏا وڏا اسٽار ڪيئن ٺهي ويو راتو رات. اري يار هيء ته مون کي به خبر ڪونهي ڪا، مان ته جسٽ هڪڙو ويڊيو وڌو ان ۾ چڍي لاٿي ۽ صبح جو اٿي ڪري ڏٺو ته سڀ پنهنجون پنهنجون چڍيون لاهي ڪري مون سان ڊيوٽ ٺاهڻ لڳا ۽ مان راتو رات فيمس ٿي ويم، سمجهه ۾ ئي نه آيو ڪجهه. مون کي ته ٽڪ ٽاڪ ڏاڍو وڻندو آ. بڙوا ٽڪ ٽاڪ تي ويڊيو ٺاهيندين نه ڪڏهن لٽا به لهي ويندئي تنهنجا خبر پوي ٿي ڪجهه. چڍي ته پهرين کان ئي لهي وئي آ هاڻي بچيو ڇا آهي باقي. ڏسو منهنجي ڳالهه ٻڌو توهان يوٽيوب تي محنت ڪندا اچو ٽڪ ٽاڪ آ نه اهو ٿورن ڏينهن جو مهمان آ خالي توهان ان تي راتو رات اسٽار ته ٺهي ٿا سگهو پر توهان ان تي راتو رات گٽر ۾ به ڪري ٿا سگهو ڪائي وڏي ڳالهه ڪانهي ڪا. يوٽيوب تي توهان کي دير سان سڪسيس ملندي پر جڏهن ملندو ڇپڙ ڦاڙ ڪي ملندو. مان هڪڙو ٽڪ ٽاڪ جو اسٽار آهيان سمجهيو 15 ملين فالوور آهن منهنجا ڪوئي مون سان مقابلو نٿو ڪري سگهي. ڪنهن جي پڻ ئي طاقت ڪونهي ڪا. ٻئي يوٽيوبر آهيو نه توهان؟ ها. ته توهان ٽڪ ٽاڪ ته ڪڏهن به نه ٺاهيندا هوندؤ نه نفرت هوندؤ نه. ها 100% دشمن آهيان مان ان جو. ڊارلنگ هل نه سيٽ اپ ريڊي آ ٽڪ ٽاڪ ٺاهيون پاڻ. ها ها. هل هوڏي ڪيميرا لڳل آهي ناچ ڪيون ٻئي.